ተልት መደብና ናይ ማዘር ሰማይ ካብእግዚአብሔር አቦናን ካብጎይታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ስለፍሶ ከፍኩም ከመይ ተሆኑ እንግላው ሳምሶን ከፍከተማ ለንደን እግዚአብሔር እንደባርከ ደማ ይባርኩም ብዙህ ይቀንየልና አብናይሉ ማንት ትምርትና ምስጢራት አወት ናይ ነህምያ ዝብል ክንሪኢና ማለት እዩ ዝተፈላለዩ ሰባት መጽሐፍ ቅዱስ ጻሒፎም ዘሎ ዝተፈላለዩ ጸጋታት ተገሊጾምሎ ገሊኦም ነቢያት ነይሮም ገሊኦም ናይ ጸሎት ሰባት ነይሮም ገሊኦም ሐዋርያት ነይሮም ገሊኦም ነገስታት ነይሮም ገሊኦም ዘመርት ነይሮም ገሊኦም አካያት ስራሕ ነይሮም ገሊኦም አማኸርት ንጉስ ነይሮም ሓደ ካብዚኣቶም እምበር ኣብ መጽሓፍ ቅዱስ ከም ንፉዕ መራሒ ኢሉ መጽሓፍ ቅዱስ ካብ ዘቐመጠልና ሓደ ጀጋኑ እምበር ነህምያ ዝበሃል ሰብኣይ እዩ ማለት እዩ ሰብኣይ እዚ ኣብ ብሉይ ኪዳን ኣብ መጽሓፍ ነህምያ ዝበሃል ባዕሉ ዝፀሓፈውን መጽሓፍ ኣሎና እዩ ማለት እዩ ንምዃኑ ሰብኣይ እዚ እንታይ እዩ ከምዚ ክዕወት ዘግበሮ ኣብ ስርሑ ንጡፍ ዝገበሮ ነቲ ዝጀመሮ ስራሕ ናይ መካበብያ ኢየሩሳሌም ናይ ምስራሕ ጀሚሩ ዝወደአን ዝዛዘመን ሰብ ምዃኑስ እንታይ እዩ ከም ዘግበሮ ዝብል ሓሊፍና ክንርኢና ቅድሚኡ ግና ንእሽተይ ንጸሊ ጎይታ ይባርኩም ብሩኽ ኣቦና እግዚኣብሄር ነመስግነካ ኣሎና ህልውናኻ ናትካ መንፈስን ምስ ነፍሲ ወከፍና ክኸውን ከተስተምህረና ብፅቡቕ መንፈስካ ጌርና ድማ ኣብ ቅድሚ ዙፋን ጸጋኻ ንቐርብ ኣለና ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣሜን ጌታ ይባርኽኩም ምበር ሰብኣይ እዚ ቀዳማይ ዕውት ዘግበሮ ምኽንያት ንነገራት ተሃንዲዱ ዘይሰርሕ ሰብ ምንባሩ እዩ ንኣብነት ኣብ ከተማ ኣብ ናይ ሎሚ ኢራን ኣብ ሃገር ፋርስ ኣብ ሱሳን ክነብር እንከሎ ሃገሩ ኢየሩሳሌም ማለት እዩ መካበብያ ፈሪሱ መስሓቅ ሰብ ኮይኖም ጸላእቶም ድማ ከም ድላዮም ከም ዝኣትዋን ዝወፁን ከተማ እቲ ህዝቢ ኣምላኽ ድማ ኣብ ጸርፍን ኣብ ብዙሕ መከራን ኣብ ሰሃሮን ከም ዝኣተወ ከምዝነጊረሞ ማለት እዩ እዚ ምስ ሰምዐ ከም መብዛሕትና ብርድ ኢሉ ኣነ ክኸይድ ኣለኒ ኢሉ ዝነቐለ ሰብኣ ኣይኮኖ ብመጀመርታ ነቲ ንጉስ ኣፍቂድዎ ብድሕሪ ድማ መጀመርታ ኣብ ቅድሚ እግዚኣብሄር ጸይሙን ጸልዩን ገጽ እግዚኣብሄር ደልዩን ሓሲቡን ካብ ኣምላኽ ምርሒት ምስ ተቐበለ ድማ ብድሕሪኡ ክጓዓዝ ከሎ ኢና እንርእዮ እንታይ ማለት እዩ ኣነ ንስኻትኩምን ድማ ኣብ ህይወትና ሽግር ምስ ዘጋጥም ወይ ሓደ ብድሆ ምስ ንሰምዕ ወይ ድማ ከምዚ ንሱ ዝሰምዖ ሕማቕ ዜና ምስ ንሰምዕ ተሃዊኽና ወይ ተሃንዲድና ንእግዚኣብሔር ከይሓተትና ፍቓዱ ከየለለና ፕላን ከይገበርና እንጅምሮን ክነንጥፎ እንቃለሶን ነገር ኣብ መወዳእታ ስዕረት እምበር ዓወት ኣይከምጸልና እምበር ካብ ሰብኣይ እዚ እንታይ እየ ዝመሃር ንእግዚኣብሄር ምጽባይ ካብ ኣምላኽ ብምጽባዩ ምርሒት ካብ ኣምላኽ ብምጽባዩ
አምላክ ድማ መጀመሪያ አብቅርምት ንጉስ ሞጎስ ሂብዎ እሱ ጥራህ ድማ ከአክል ሞጎስ ማህብ ድማ ከአክል ድማ ብድህሪውን አመንገዱ አሳልጦ ረኺቡ መታዓይት ድማ አርይዎ እግዚአብሔር ድማ ከመይ ጌሩ ነት ግንብ ከምሰርሖ ሓደ ፕላን ወይ ድማ መደብ ድማ አቡሽጡ አቅሚጡሉ ምስራሕ ሰንሰርሕ ንኸሪና እሞ ካብ መንፈስ አምላኽ ተቀቢልና ፕላኑ ንሱ አብልብና አቅሚጡሉና እንገብሮ ዘሎና ወይሲ ብናይ ገዛር ስና ሓይሊ ተበጊስና ኢና ነገራት እንገብሮ ዘሎና ስለዚ ከዓ መብዛሕትና ዘይንዕወት ኣብ ሂወት ንኣምላኽ ክንፅበዮ የድልየና ካልኣይ ነህምያ ዘዕወቶ ነገር እንተ ደኣ ነይሩ ኣብ ሂወቱ መጀመርያ ናብ ኢየሩሳሌም ምስ መፀ ሕጂ እውን ተሃንዲዱ ስርሑ ምስራሕ ዘይኮነስ በቲ ካልኦት ዝነገርዎ ዘረባ እውን ተበጊሱ ስራሕ ክጅምር ኣይደለየን መጀመርታ ንኸተማ ኢየሩሳሌም ኮሊልዋ እዩ ነቲ ግንብታት ኣየናዩ ኣፀቢቑ ፈሪሱ ኣየናዩ ድሓን ዘሎ ኣየናይ ብሓዊ ነዲዱ ኣየናይ ድማ ሃደሽ ኢሉ ኣየናይ ድማ ምሕዳስ ዘየድልዮ ንነፍሲ ወከፍ ቀስ ኢሉ መርሚሩ ኣቡሽጡ ሓሲቡ ኣብዚ ከምዚ ክግብር ኣለዎ ኣብዚ ድማ እዚ ክግብር ኣለዎ ኢሉ ስለ ዝሓሰበ ኣመወዳእታ ተዓዊት እዩ ንሕና ድማ ሽግር ምስ ኣጋጠመ መስአልና እግዚአብሔር ድማ መስገለጸልና ብድሕሪኡ እቲ ሽግር እንታዩ ኢልና ክንምርምር ይዘድልየና ከም ኣፍሪቃውያን ከም ጸለምቲ መብዛሕትና ግን ነገርና ኩሉ እዋን ኣብ ጸሎት ጥራሕ ይዝሃልኽ ጸሎት ካብቶም ናይ መጀመርያ የድልኡ ዝብሉ ሰባት እዩ በዚ ኣይቲ ብጌጋ ይትርድኡኒ እንተኾነ ግና ሽግር ምስ ዘጓንፍ መስአልና ብድሕሪኡ ግን ንሕና ክንገብሮ ዘድልየና ነገር ኣሎ ኣብዚ ክንርስዑ ዘይብልና ድማ ዝብሎ ኣምላኽ ክገብሮ ዝኽእል ነገር ኣሎ ንሕና ድማ ዘይንገብሮ እግዚኣብሔር ድማ እቲ ንሕና ክንገብሮ እንኽእል ኣይገብረልናን እዚኣ ክንርስዕ ይብልና እንደገና ከደግማ ኣምላኽ እቲ ንሕና ክንገብሮ እንኽእል ኣይገብረልናን እዩ ንምንታይ ዳሞ ኢድ ሂቡና ንምንታይ ዓይኒ ሂቡና ንምንታይ ኣእምሮ ሂቡና ንምንታይ እግሪ ሂቡና ንምንታይ ፍቓድ ሂቡና ኣምላኽ ግን ዝገብር ወይ ድማ መሳኾነና ኮይኑ ዝዓይ ኣብቲ ንሕና ክንሰርሑ ዘይንኽእል ረቂቕን ከቢድን ነገር ኣብቲ ዓቕሚ ዝወሓደልና ቦታ ግን ናይ እግዚኣብሔር ረድኤት ኣብ ህወትና ንረክብ ኢና ስለዚ ንኣብነት ኣብታ ቀዳመይቲ ማሕበር ናይ ሃዋርያት ሽግር ምስ ጓነፈ ሽግር ድማ ብዛዕባ ኣድልዎ ዝምልከት እዩ ዝነበረ ሽግር ምስ ጓነፈ ዝገርመኩም እዩ ብዙሕ ኣይኮኑን ጸልየም ጸልየሙና ይብለናን መጽሓፍ ቅዱስ መጀመርያ እንታይ እዩ ትሽግር ኢሎም መርሚሮም እንታይ እዩ እዚ ናይ ምጉርምራ ምንጮን ምኽንያቱን ሲ እንታይ እዩ እንታይ እዩ እዞም ግሪኻውያንን ደቂ እስራኤልን ዘጋጮም ዘሎስ እንታይ እዩ ሓደ ክርስቶስ እናምለኽና ኩላትና ሓደ መዝሙር እናዘመርና ኩላትና ሓደ መንፈስ ተቐቢልና ክነስናስ እንታይ እዩ ኢሎም መጀመርያ ኮፍ ኢሎም እዮም መርሚሮምን ሓቲቶም ንሕና ድማ ከምኡ ኢና ክንገብር ዘለና ብሩኻት ኣብ ህይወትና ሽግር ምዘጋጥ መጀመርያ ክንፅሊ ግብኣና ብድሕሪኡ ግን እንታይ ኮይኑ ኢልና ምኽሪ ክንወስድ ክንሓስብ ኣበይ ከም ዝወደቕና ክንዝክር እቲ ንሕና ክንገብሮ ዝግብኣና ምትዕርያት ድማ ክነተዓራሪ ነቲ ጸገም ዘሎ ድማ ዓይንና ዓሚትና ኣምላኽ ክፈትሐዩ ዘይኮነሲ ንሕና ክንገብሮ እንኽእል ንሕና ክንሰርሖ እንኽእል ስራሕ እንታይ ኢልና መርሚርና ክንገብሮን ፍታሕ ክነምፅን እምበር ሱቕ ክንብል ኣይደልልናን እግዚኣብሔር እዚ ፈትሹ እንታይ ክስራሕ ዘሎ እንታይ ኢና ክንገብር ዝግብኣና ከመይ ጌርና ኢና ነዚ ነገር እዚ ክነዕርዮ ዝግብኣና ኣበይ ኢና ክንበገስ ዝግብኣና ኢልና ፅሒፍናን ሓሲብናን መርሚርናን ብድሕሪኡ ነቲ ውጡናትና ኣብ ግብሪ ክነተግብሮ ክንቃለስ ይግብኣና ማለት እዩ ነህምያ ከምኡ እዩ ዝገበረ ሳልሳይ ዓወት ምስጢር ናይ ነህምያ ነህምያ ኣዝዩ ዘሐጉሰኒ ደም ከየፍሰሰ ውጥናቱ ዛዚሙ ብርግፅ ሰይፊ ኣልዒሉ ነይሩ
جنا وطناتو ولا حنتي دم كيفسسه مفصامو جغنا يبلو مغبار سخن غبرينا بهوت حواتي الا مانا كو خن فصموينا كسع مودات خن بصحينا تا كاسيت كتوصيات مصحف كتصحافي او اغلغلت كوني غا وريحت كوني غا نبيت كوني غي كتمرعي غا دلايك اتوطنكو اتوطين كيزلو خا كو تبصحيغا جنا ناملح زغدسو نتشتوها موقعك طرح زيكونس كمي جيركا نشتوها وقعك يزبل حتوه من السدل بينا الجباب سب اندا غدانا نسب اندا خرنا مسحاده اندا تباسنا مسحاده اندا تناقصنا نوطناتنا انت دا نكايدو خينا انا نسخاتكم اموداتا بادراغا معرن عرن كنبلعنا بزن بتن مالتي دم مفساس مالت وي صلئي متكواس مالت لومي نصلئي بصلئي مسعار مالت صباح نغو ابيوت تحغسكا نخيت نبر حاده زرئي زرئي كالها مالتي كم زين نخي كون انا نسخاتكم من كبرات حواتي بزتها علينا عقمي كي تباسنا كي تخوارارنا كي تقواستنا كفو قال كبافنا كي وصانانا نوتناتنا كنفتس مؤيو زقبأنا دم افسسن من الباش ابونا نهميا دم افسسون يرون تزخون السود ما كال دم كمس ايمالتي سلزخوم زيقا برسل سالساي السبز عو زبرو ربع يغريتها السبز عوت زقبرو روحي انتاي بغانتا مسرح مسبوطتك كونكا مسرح لمدنيرو كريستنا بينها التصاوت لا غانتا يكونت مسبوطتك ايهن مين انات بحال كان كابتي صغا نقدحكا ناتكا غدلت مل كابتي صغا تقدح ناتكا غدلت مل امونغنا ولا حدا سب مل سب يلن سلازي اغزابير نفسه وقفنا اغله غدلو ابي حوتنا زهبنا نمنتاي نايكالو صغا متان كنقبل كومو انات قبابله دسرح سب اي ينير مالتي سلازي وطناتو كفص من كلو يعللهم اذا خنتاي نكبر ايهن مهن يبلهم سلازي نبره حسابو يهبت ملو نيرو والقاونت انتاي زغبركا نابي تخيد كم زلخا اي تفلت انترح زيكوناسي دخام كون كي تلالي قبركا يقل عكا دما ندخامن نخستات نايت سألا عندما يقل عكا بمغوانو نولك اونات الزينا خون سألو يقبالنا ايهن مهن ناتبهالي الناتماخري مخري الناقدحي مخري كبزوحات بسنكي بزوحات مخري دمايو هاقنا نازسان علنامو كل كيزي كمو انا قبره زخييد سب اينيرو ايهن مهن انا تبهاله باولو استعبي ويتاناون باعلو بزعبي بينو ايكونا مسكال اوت كوينو بحبرت كوينو ناي مسرح نيرمو باولو سكاب تزغرموكم ولا حانت معالتي بينو كوفر سرح ايترويني خا ولا حانت معالتي ابينو ايترخموني خول كيزي ويا بيت ما اسرت مسؤو سبالو ويا كتصحف كله مسؤولو ويا كقوع عسب مسؤولو ونمنتاي سقا يقبلو خايم بروخات حواتي ناي كالو سقا ناي مقبال نقرن سلازي هبتمنا نفس وقفنا سقا املاك ندلي سبو كوينو يسمعني رابعي با شاد شاي ريتا قبر لي شاد شاي نزي سبزي عزيو زهبتمو انتايو انتبالكمني با عود زقبرو اندحر دا الكمني يتس اللي نيرو قناها تقباراي دماي نيرو مالت حر حد قزي تسألاي النامت اكاان كله اقان انت النامت اخان كله بزي حدا وطني خاط سرح زلها بزي لما تسألا عيز ما تسألا زلو سلزي نوتم هزم انتاي قيروم نسم باري سيفك حزن بزي لما مدرشوهم كسرحون كحزن اقبيروم مالت كلت تيوغ قبرو اقبيروم مالتي اي تقررهن قره سباي نبرا قرهنا كنرحو قبان قره يز قبت كل قزي دلوات كن كوني قبان سراويتنا زدالنا نقزار سناون اتدالنا سبات نكونا لنا تنفع سب انتاي وين تنفع مراحز بهالكو
كل جزيه سناي نغر كل جزيه صبو كل جزيه رهوا كل جزيه عمبابا كل جزيه بقى زلململكا كل اوانات صحيت برقلكا كل اوانات زراكا يزبقللكا وطنات كازفصملكا زيكونس قال اوانات دما صلمات كمصخم زخل حمام كمصخم زخل درك كمصخم زخل كدعنتنا سبات كله خمس خل ديابلوس اتاك غبرك خمس خل اذا كله مجماتك لبام اغلغلاين مرحن غبرك كنيو كتحسب غباك مبزحتو وسب مبار نزا نايلومي زلا خنتات بزي لما انت زريو زلو هواهو غميتو ندحر حجون كل غزي كمز كوني ليو غمتات وسيدس نبر ات كريستيان غنكم يكون وي تمرحيكم يكون تمرحي كم زغمه سيخلي برتوع زناب كهرم خلي برتوع وحجك ما تخلي وي هوبوبلاخ ما سيخلي زبل قمت حيزو زقالسد اذ قمت زي ابا امرو حيزو سلاصنح مبار كم ز عينت نغرات كغاطم يخيليو الكا كب حجي بلان وي دما وطن مغبار مالت نايلبامات أكايدا قلت يوم بيت سريحهم قلت يوم قنزب مفسيسهم قلت يوم شمين توقيرهم قلت سريحهم قلت يوم قطع قنزب مفسيسهم نتا بيت سريحهم قلت يوم دماء تصبوات عبايتين كتنبرا لن مالتي دسبلا عبايتين نحكي بيت مخانن زيت فلت أقنا اب اوان صحين اب اوان صبو زيكونسي اب اوان صببان اب اوان شقرنيو ماي مسمس وحج مس وحزه هبوب لا مس نفسه تحنتي برتو اوادا دقا وديقا اشنت دمايز نهم يا كنكم عين نبر شاب عايز عايزي لبام ينزبلني وين نطف يوزق برو قال دما ايتو خلا لفن صلعتو اني سامبلات النطوبيا اندامصو كابتي جميرو زلو سرح متان خلفو زتفلالي فحصوتات نفحسو نابو يمصو نيرم تاي مالتي جميرو متان كيود ويدما انت ود اون دونغيو متان كودا ويدما متان كسالخه متان تسفا اورصمو كابتي وطينو زلو وطن من تخوص إلوم اتقالسو قلسي السوغنا نايزوم سبات زياتهم وشتاوي نايزوم سبات زياتهم دما تنقل ترديو سلزنبري سرحو كيك وارس يوديو سرحو كيك وارس نعا نزارب نعا نماخر اب نغوس شفيت قالها كم زبدل ترهيبو قال نعا نبيت مقدس نتو نعاد ما كم زنكبر نعاد ما بحبرت نسرح زبل زرباتات انت سمعوكوا نزغن كقلبلو اي كالن انت مالتي كبرات حزب اغزابير لما ما بهوتين ابيوتكم يغاطمن مصحف كن صحف مس جمر وي حدا وطن مس وطن وي حدا نغزابير دسبل ነገር ከንገብር ምስ ጀመርና ወይ ቢዝነስ ምስ ጀመርና ወይ ገለ ነገር ምስ ጀመርና ሰባት ነፍትና ቶም ደረጃ ክስህቡና ይምዝደልዩ እትናትና ምዕዋት እትናትና አብህወት ጸብለል መባል ስለዘሰና ብዶም እንታይም ዝገብሩ ንሳቶም ባዕሎ እንታይ ዝገብሩና ነፍትና ቶም ሌቨል ክስህቡና ይምዝደልዩ ነፍትና ቶም ሌቨል ስህቦም ታገብሩና ደልዩ ሽዑ معريم كن كيديوم زدلينا ناتنا معوات دسنا بدوم سبات الله ناتنا ابهوت ابلل مبالن ابهوت دما فريامات مخانان ابهوت دما امرتاونان اموصانان بكل بعوات مخبابنان نتي نغر نتي بدهوتات مسعرنان دسنا بدوم سبات كلو سلازخولو زتفلالاي مهزو انا مهازو كدانا غيونا ويدما كتارفونا زدلي سبات الله مو نزي اتم كن بدهم غبانا نهميا قال صبو طباي سبزي
نتي زي جمرو سرح متان كيود اتم دك دك قطرح زي كونس كابتم هزبون نعاتم تخاريوم نعوخ الداخم وستلعلو سبات نيروميا نبيت نو عديات زي اتم انتهم زي قبر زلو نحرم عالتي لمو نعم مقدس نقطة أمو نقطة نمنتاي خمز خمزي تشربو الكالو خمز خمز دم ما تنقل تفحيسو الكاسل زلو نعم مقدس نقطة يبلو نسوقنا خمز خماي سبسي كهدم إلو دو نابو يأتيلو انتا دعا نابو آتيو قدامي كهانا ترحك أتوز قبابو تايو كالاي دم ما خمز فره كل سبك سمع سلزخوني طم سارحتون فريهو إيلوم نساتهم ونمن تكيفره نسقنا نزون تبديهوي زابير استبار خيخو نزون تبديهو تتأوز بله جيغناي انت ما لتي زخلو ما ابي هوتنا هذا ما حر حدا غزي ديابلوس ن بروي نتم علماويان نتم غويتا زيفلطو طرح ايكونون زتقم مالتي غلاوانات نتم ن املاخ سبات زنبرو بستفل علي ربح مخنيات قنا حجي صقوم دشطو سبات نعاتهم بمتقام كبتي جميرنا يزلنا وطن كدخمنا زجمرو سبات الله زغا حدغنيا قبرو مالتي اتناي دغس لتل ليخت واغوت خليخ كم بعل قراز مسلو كم بعل نؤاديا زمسلو كم بعل يهودا زمسلو اسقرتها ومالتي احوات حسوت زمسلو امونغو خا اتو خلو غنا من يوتك منفس املح زرب زلو من يغيت خا منفس سبو شيطان زرب زلو كزع زيت لليلو غزي سلازخون بزت خالك كامتن نيناي دمسي تسمع كم زلو خا نمل لاي مجمرتا نزقالو زي ابي كاكت وحطو اللوكا نزيك الاغزابير انترا وحطنا نزي ابزي سمع زلو دمسي انترا اصبقنا اقليبنا اللو كالا عين الدمس خمتس خلو سمعنا يو زين فلت دمسي سلزخوني كابزي كن هاد دممبر نزي كن مارخ اي نخلن انا كبلوكم دل كبران قدوسان تبعتنا مسوخه تبعتنا كم انت يتبغسي مجمرتا اب هاجر اب فارس كله زياب هير نتنغرت نخ غبرو صوعو كم زنبره دستو على السب انت انا عين اخذكم دم برغز املاح صوعنا انت اخوين زنغر ز غبرو الو بنصور دمسي ابوشتنا صورا اميطلنا اخوين صور تسكمنا رأي تسكمنا جمرنا يسرح انتدى أخوينو انتدى نسوز أجمرنا أخوينو كودعنا حانتس نحنا نتي زجمرنا يوتن بفرهاتن برعدن بمججاون فريهنا أين هدم سوى خميس كبير تايلو أنا ها كما يزبل سبعي دوي هدم كما يزبلس من تغدحني له نمغدس زاعتو منيو أناس أي أتوني بلكو طبيان سنبلات اندعا نسوك فرحاني كم امو فريح حتيات كقبرن ناي كفو كوريلين كلا قسولين إلوم واقاهي بومو بغنزب حبي لومو ينبي اللو اللو امبر أملاح كم زيلا أخو دم ما استوهالكو وأملاح يدو نطبيان سنبلات ان ننو عاديا نبييتن نتوم السرفو زفرار هون نبياتن بزعبا ازي قبرو مزي فدي يوم قبل تساريب فدي يومي نمانتاي زوم سبات زياتهم كفرار هو زمازيب سلزي كبرات احواتي بزوح قيزي هيوان نمان سمعو ابا ادام نمان سمعو هيوان ابراهام نمان سمعو نسارا قويت أنا خن بتزفتو ودمزمرو بيتروس كيرو تزاريبو أنت إذا رأيك مالتي بتم من فسويان زمزلو سبات من اختك مس الناس لزغل بمستوعل
አብቲ መጀመርታ እግዚአብሔር ዘሃበና ተዛዝን አብቲ ጅርማ መጀመርታ ናአና ተዛረበና ዘረባን ደዊልና ንነገራት ክንመዝን ዳአምበር ምንጪን አይተመለክትን ምርምር ዳአምበር ክንፈርህን ክንጃጅውን የብልናን ማለት እግዚአብሔር ሱሚ ባራህ ካል ነህምያ ዘዕወተንታይ ነህምያ ምፍራስ ግንቢ ና ኢየሩሳሌም ምክንያቱ ተረዲውም ምክንያቱ ጸላቱ ማይኩ ምክንያቱ ካል አካላይኩ ምክንያቱ ደጋው ይኩን ምክንያቱ ነተአቡሽጥም ፈሪሱ ዘሎ ራእይ እትራኢ ፈሪሱ ዘሎ ምክንያት ከንታዩ እንተራይልኩምኒ ንሱ ፈሪሱሉ ዘሎ ምክንያት ድማ ምስ እግዚአብሔር ዝናበሮም ርክብ ስለ ዘሐተልጥራይ መንፈሳው ርክብና ምስ እግዚአብሔር እንተራ ጽኑዕ ዘይኮይን ዘሕልን ዘሕተልናን አቡሽጥና እንተራ አትዮም ክቡራት ህዝብ አምላክ انت صنيحنا انويس انت دمغينا ايتي اقل قلوتنا ون النافرس زي قدس الناسباتين جنبي النافرس سبات الناتفو سبات مركو ناي ديابلوس النخون سبات بفرحات النالمسو سبات الناتناوصو سبات نافسيول النخدو زحتلنا اما حبرو الناتو وخنسو نزي كنستو علو اين خئلن اينا مبار نزل مع الرأي مخنياتنا يتساقم منفساوي بمنبارو نتي منفساوي نقر السوك عرن كتعرارن زقبر السبي سلزيد ما بعل زبعل سلزيد ما يوم تتسألي سلزيد ما يوم أبكر ميك زياب هير زيستمح للو زياب هير سمو يبارخ أمو دات نهميا نمتاكم استعويتو كبرات هزب أملاخ تعويتو اللبغنية نيوشتي كنعاتو أملاخي نيرو أمو داتا نفسو كفنا كان حتو زلونا حتو زترحي ناي أملاخ كنعاتن ناي أملاخ فقرن انت دا زي زورنا كوينو كسلكينان كندك منين ና እግዚአብሔር ፍቅሪ ና እግዚአብሔር ጸጋ ና እግዚአብሔር መልአት አቡሽትና እናቶ ነገራት እንተራዚ ዝውሩና ሆይኖም ክንጸገሚና እንታይቱ ልዑል ህቶ አብ ህይወትና ክንመልሶ ዝግባን እንታይቱ ልዑል ህቶ ድማ አብ ህይወትና ክንዛረቦ ዝግባን እንታይቱ ልዑል ህቶ ነፍስ ወከፍና እና ሀተትና ክንመላለሰሉ ዝግባና እንተራይልኩምኒ ና እግዚአብሔር ፍቅሪ አለካዲ ኢየሩሳሌም ግንብ ምፍራስ አይኮንና አጥይቶ እቲ ናይ እግዚአብሔር ነገር ስለተተንከፈ ሙሴ እተቆጠዐ ትናይ እግዚአብሔር ነገር በመተንካፈ ጎይታና መቅደስ ዝዝረከሰት ቤት አቦ ስለተተንከፈተ ቤት አቦና ተንከፈን ከሎ እዚው ናይ እግዚአብሔር ፍቅሪ ድሪኹና ክንብልን ኸልምባር ናይ እግዚአብሔር ፍቅሪ ንውሽጡ ድሪኹዎ ስለዝነበረምበር ንሱ አብምቾት አብጽቦት ቦታ ንዑው አብዘይ ጎድኦ ቦታ አቦታ መምህዳርን በቃ አብደስ ዘብል ቦታን ይዝቅመጥ ነይሩ ባርሎም ድማ መበገሲናን ሐቀናናን እዚ ይሁን እንዳበልኩ መልእክተይ ኮዴ እግዚአብሔር ድማ ይባርኩም ብዙህ ይቀኔልኝ አምላክ ንነፍስ ወከፍና በመንፈስ ቅዱሱ ይምላአናን ናይ እግዚአብሔር ጸጋ ድማ ምስ ነፍስ ወከፍና ይሁንን አዚዝ ፎዘፍ ቀረኩም ወንጌላው ሳምሶኔ ሀቢርናን ጸልይ ወታ ይባርኩም አቦና በሽም ኢየሱስ ክርስቶስ ደግምናን ጸልይ ናትካ ህልውና ናትካ ኃይልን ናትካ መንፈስን ናትካ መንጋፍን አብለዕል ነፍስ ወከፍና ይሁን ሎሚ ዝላባዕ ዘሎ ህማም ዘላ ገብዘሎ ህማም በሽም ኢየሱስ ክርስቶስ ናብ ህዝብ አምላክ ይቀርብ ድማ እዝዝ አለሁ በኢየሱስ ክርስቶስ ናዝሬታውስም መቅዘፍቲ ናብ ቤቶም አይጡ በኢየሱስ ክርስቶስ ናዝሬታውስም ስራህ አጋንንትን ስራህ ጸልማትን ስራህ ሁሉ ህማምን ዘበለ ሁሉ በሽም ኢየሱስ ክርስቶስ አፍርስ አለሁ ጸጋ አምላክ ይኽበበውን ህዝብ አምላክ አቡሽጦም ናይ አምላክ ክብሪ ከባቢዮም ድማ ቀጽራህ ሆንካ ቀጽሮም እግዚአብሔር ጸጋም ስነፍስ ወከፍና ይሁን አሜን ይታባርኩም አብዝ ቅጽል ዘለዋን ከነራ ኸቢና ኮፕለስ አይ ጋለ